No, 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 no. اوئي، ڇا ٿو ڪرين؟ ڇا؟ اهو ڇا ٿو ڪرين؟ هر ٽش ۾ اڳتي ٿو ڪرين، وري پوئتي ٿو ڪرين، ڇا مسئلو اٿس؟ ڀلو آ، هي ايڪسرا ڪڍندا آهن نه فوٽون وغيره، ان جي هن ۾ مشين آ. اهو ڀلا وتي ڪٿان؟ ننڍو هيس نه، دبئي ويو هوس هليو، پوء اتي وتو هوم. گهڻي مليو هئي؟ اها ياد ناهي. معنيٰ گهڻي ٽيم جو پيل هو تو وٽ؟ هي سال سڌ، ننڍو هيس تنهن ٽيم تي وتو هوم. وڏو ٽيم ٿي ويو آ ٽشمي کي. باقي تون پاڻ ڪير هين؟ مان ماڻهو آ، ٻيو ڪير آ؟ تون ڪير هين؟ خبردار او مسٽر جاهل، سنڀالي ڳالهاء، اسان عقل جا استاد هون. هونء به چوندا آهن، جن جو هي ڪم ناهي ڪندو نه ته اهو ائين ئي ڳالهائيندو آ. ۽ ٻيو ته هڪڙو غربت، ٻيو مهانگائي، ٻيو لائٽن جا چڪر، لائٽ 2 منٽ به ڪونه ٿي هلي، پوء توهان جو دماغ ڪم ڪاٿان ڪري؟ گدو بدر ۾ علاج ڪرايو اٿئي؟ ڇڏي آيا ها مائٽ. پوء؟ پوء گدو بندر وارن کي ڏٺم، ڏسي هڙتاليون ڪرايمان ته نه ٽي ويء جي سهولت، نه فرج جي سهولت، نه اي سيء جي سهولت. پوء اهو گدو بندر وارن خبر اٿئي ڇا چيو؟ ڇا چيو هن؟ چين ته هن کي جيسين نه ڪڍندؤ، تيسين اسان ماني ڌاني ڪونه کائينداسين، دال ڀت ڪونه کائينداسين. پوء ڇا پيا کائن؟ ماني ۽ ڀت ڪونه کائيندا ها، پاپا، بسڪيٽ کائيندا، ٻوڙ به کائي ويندا ها. ماني ڀت نه کائيندا آهن ته آهن نه ويجهي ته چوندا نه ڪونه ٿا کائين. نه پوء انهي ۾ وري کنڊ وڌل هوندي نه جيڪو نه کائي سگهندا هوندا، مٺي گهڻي ٿي وئي هوندي. نه ڦڪي هن نه. پوء به نه پيا کائن؟ نه. پوء ٿورو لوڻ گڏائي ڏيندا. مرچ هن نه گڏ. معنيٰ پلاء ٿيل هو. ها. اصل پيٽ ۾ سور جيڪو هن نه مون کي ڪڍن پيا نه، مان جو هيڏي سهولت ڪري پئي ڏنمان. پوء تڏهن توکي ڪڍن ته ڪهڙو لاچار تون چڱائي پيو ڪرين. چڱائي ته ڀلي آ نه. پوء تڏهن ته هاڻي ويٺو به هتي آهين نه. پوء مان به ته توکي ڏسان ٿو ته انهيء لاء ته ويٺو آهين هتي. هاڻي هتي ڇا ٿو ڪرين ڀلا؟ مان توکي ڏسان به ٿو. ڇو ٿو ڏسين؟ مان ڏسان به ٿو تون انسان آهين جا گڏهه آهين. آهيان ته انسان پر توکي ڇا ٿو لڳان؟ گڏهه. صحيح ٿو چئين، صحيح ٿو چئين. هونء به گڏهه کي ماڻهو گڏهه ئي نظر ايندو آ. تون صحيح آهين پنهنجي جڳهه تي. شيء اهڙي آ نه پاتل، ڏٺي اٿم نه. توکي ڏسان به ٿو سو گڏهه ئي. معنيٰ شيء ته توکي مان گڏهه ٿو لڳان. ها، ٻي ڳالهه ٻڌي اٿئي؟ ڪهڙي؟ دبئي ۾ گڏهه، ڪتا، ٻلا ڳالهائيندا ها. هڻ هڻ، بغل مان اڍ ٺوڪين، باقي ڪتا ٻلا ڪيئن ڳالهائيندا؟ ڪتا ٻلن جي فلمون به ٺهيون آهن، تون ڪونه ڏسندو هئين ڇا؟ دبئي ۾ ڪتا ٻلا فلمون ٺاهيندا آهن. ڪتا ٻلا فلمون ٿا ڀرائيندا اٿن، اسان جهڙا فلمن جا شوقين وتن ٿا سڪندا. توهان جاهل هو نه، ڇا ڪيان، اهي ڪتا ٻلا اتي پڙهن لکن ٿا تڏهن ته فلمون ٺاهين ٿا. اتي مون کي ڪتا ٻلا پڙهائيندا، مان انهن جو شاگرد آهيان. پوء تڏهن ته ڪتي ٻلي وارو عقل اٿئي نه. تڏهن ته مان فلمون ٺهرائيندو آهيان. هاڻ باقي توکي ڏٺو اٿم انسان کي، پر انسان ڪونه ٿو لڳين، آهين گڏهه. باقي توکي پڙهائبو سهي. پوء گڏهه ته ڀلا مون کي ئي گڏهن واري سين ۾ کڻ. ها نه، انهيء لاء ته ڏسان به ٿو نه. پوء ڀلا ڪڏهن ٿو ڪردار ڪرائين؟ ٻلي وارو ڪردار ڪري ڏيکار ته پوء توکي وٺي هلان. ڪري ڏسين. اهو ته ڪتي وانگر ڀونڪي ٿو، ٻلي ڪٿي ٿي ڀونڪي؟ ڏي حال احوال، ڪاڏانهن ٻڌندو آهين؟ پٺيان. پوء تڏهن آواز سمجهه ۾ نٿو اچئي نه. هاڻي ڀونڪ. ڀونڪان؟ ها. اهو ته گڏهه هنگي پٿو. توکي ڀلا توسان مسئلو ڇا آهي؟ ڪهڙي ڪتي وانگر ڀونڪرائيندو، ٻلي وانگر ميائون ٿو ڪرين، ڏي حال ڇا مسئلو اٿئي؟ ته ٻلين کان ڪيئن ڊراما ڪندي ۽ فلمون. فلم جيئن ٿيندي آهي ائين ڪندس. ائين هو ئي ڏسي ڀڄي وينديون ته اسان کان وڏو ٻلو آيو آهي. پوء لازمي ڏسي ته ڀڄنديون نه. ته پوء شڪل ڪا مٽ آ، ڪونه ٿو وڻي بس. پوء من مون کي ڪونه کڻندين؟ نه نه تون هي جو ڪونه ٿو. ڪتي واري ڳياڙي هڻائي. هونئن به هتي جيڪي آهن گڏهه ٻلا عقل ئي ڪونه اٿن، جاهل آهن. ڀائو دبئي ۾ گڏهه، ڪتا، ٻلا سڀئي انگريزي ٻولي ڳالهائيندا پر ڇا ته ڪوئن جي انگريزي هئي جو انگريز ئي دماغ ڦري ويو جو ههڙي ٻولي ڪوئن آندي ڪٿان. چاچا ڳالهه ٻڌ. ڇا؟ شادي ٿيل اٿئي؟ ڀڄ به ڳئي. ڀڄ به ڳئي ته تيڏا عقل به ان گڏ چئي ڳئي، تيڪون اسان تي ڪري ڇوڙي ڳئي گهٽيانچ. تون به هوندي پڇون وڃي اسان the جان ته ڇٽ پوي ها، اسان ڪوئي موڳا ڪر گهتي. هاڻي گهر ڏي الائي ڪهڙا سامان ٻڌايا نه، اتان ته سڀ سامان وسر گيا ڀلا تينا مٿا هڻ هڻ. Subscribe to my channel. And also press this bell icon.